صلوات پڑھو سائیں۔ حسین زمین خرید کیتی۔ حسین نے بنی اسد دے لوکاں کوں سݙا تے میرے امام نے ہک نصیحت کیتی ہے۔ سیدا میں خدا کارݨ غریباں تے ایہے منتاں لوا ہے چا، مسافر ڄاݨ کے توݨے دفن ساکوں کرا ہے چا۔ بنی اسد دے لوک آہدن آقا، غسل کفن جو ݙیوݨا ہے۔ میرے امام نے شریعت دا مسئلہ سمجھایا ہے۔ آہدے غسل ݙیوݨ دی حاجت نہیں ہوندی شہیداں کوں، جیڑھی حالت